السلام عليكم خوتي، واش راكم لاباس بخير؟ بون، جينا نهضروا على المؤتمر الصحفي تاع جمال بلماضي. جبت لكم اهم شيء. على كل حال راني عطار شويه، على كل حال اسمحوا لي، كان عندي رونديفو عزوج في الوقت اللي كانوا يديروا في الندوه الصحفيه، درت الفاكسين طروازيام كيما راكم تشوفوا لهنايا هاي ليك. المهم تهنينا على كل حال، سمحوا لي بزاف. بون، دخلوا في الموضوع تاعنا ديريكت، لان الموضوع هذا مهم جدا وكلهم تفاؤل. رياض محرز واسمه وجمال بلماضي كلهم تفاؤل. جاوب الاولانيه، نبداكم بالصحفيه اللي سالت جمال بلماضي، ركزوا لي مليح على السؤال. قاتلو يعني هذا ماشي المنتخب اللي نعرفوه، يعني حتى التنظيم ما كانش مليح. شوفوا جاوبها جمال بلماضي خوتي العزاز. Pour aller à contre-sens de ce que vous dites, mais quasiment contre tout ce que vous venez de vous dire, de ce que vous venez de dire. Absolument pas d'accord avec ce que vous venez de raconter. Et votre question sur les deux rencontres, si on veut Algérie méconnaissable, désorganisée, tout ça, je sais pas d'où vous sortez ça. Je sais pas si vous avez bien vu, je sais pas qu'est-ce qui a pu vous orienter vers ce genre de commentaires ou de questions. Plutôt une Algérie qui a été, inefficace, une Algérie qui a manqué d'adresse, qui a, après on l'appelle, j'ai même pas envie de dire malchance, d'adresse, oui, qui a fait en sorte de ne pas concrétiser les actions qu'on a pu avoir. Et je pense que si on avait fait ça, votre question aurait été tout autre et on n'aurait jamais parlé d'Algérie déséquilibrée. Quoi. On a pris un but sur coup de pied arrêté, je vous l'ai dit, qui était même un gag dans le sens où il a fini au sol et fini par un plat du pied sur un coup de pied arrêté sur un corner, ce qui est invraisemblable en soi. Sinon, à part ça, pas grand-chose. Je vous dis, les 10 dernières minutes du dernier match contre la Guinée équatoriale, c'est anecdotique, puisqu'on a misé tout sur la victoire. Donc là, à ce moment-là, si vous retenez ces 10 dernières minutes, vous pouvez parler de désorganisation, mais ça arrive partout. Mais en soi, non. En soi, c'est pas ça le problème. C'est autre chose, vous êtes mal visé. C'est plutôt manque d'efficacité. Si vous voulez parler de Blaylee, Coupe arabe, Coupe d'Afrique, c'est deux compétitions complètement différentes, dans des circonstances complètement différentes, à un niveau complètement différent, donc c'est incomparable. Et si vous voulez parler de Blay, moi j'y vois un joueur qui a été dangereux sur ces deux rencontres, qui s'est créé beaucoup d'occasions, qui n'ont malheureusement pas abouti. Voilà, ça aurait été plus exact de parler de ça que tout ce que vous avez pu dire. بون، هنايا الجواب تاع جمال بلماضي على السؤال هذاك وعجبني، وصح كلامه صح حقيقي. يعني قال بون، انا ماشي راح دوكا نجي كونطرا عليك ولا واش قلتي ولا، ولكن حبيت نفهمك حاجه باش تقولي بار اكزومبل ماشي هذا هو المنتخب اللي نعرفوه او يعني غير معروف، او بار اكزومبل كيما نقولوا راحت له النسق وشغل كيما نقولوا ما لعبوش التنظيم، يعني التنظيم ما كانوش منظمين وكذا ومنا. قال هنا راكي غالطه، قالها لان ممكن تقولي انه كان خصنا الهدف، ممكن تقولي انه كيما نقولوا ما كناش حاسمين. قالها يعني ضيعنا فرص بزاف، قالها ماشي ضيعنا، قالها يعني ما نقولكش ماشي الحظ، ولكن كيما نقولوا ما كانش العنوان يعني الشبكه، ما كانش العنوان. قالها هنايا، قالها هذا واش نقدر نقول لك، قالها هنايا يعني ممكن يكون عندك الحق، لان قدمنا كلش واش عندنا باش نربحوا المباراه. قالها ولكن تحكي لي باغ اكزومبل على الدقائق الاخيره، قال الدقائق الاخيره باينه يعني كنا خاسرين، مدينا كلش باش كيما نقولوا نربحوا، يعني تما ما يكونش تنظيم، لازم تجيب البيت وخلاص، رانا خاسرين وقريب يخلص الماتش. قالها باش تحكي لي تانيك على بالليل، شوفوا يعني صح هذا هو حبي يقولها باللي مدينا واش عندنا، لعبنا باش نربحوا الماتش، الهدف ما دخلش. قالها لو كان دخل الهدف، لو كان ما توصليش اصلا باش تهضري هاد الهضره. قالها بالك ما شتيش مليح، يعني صح قدموا مباراه رائعه، الهدف قلنا ما حبش يدخل يا اخي في الماتش اللي فات، انا قلت لكم خاوتي. وقالها باش تهضري على بالليلي، قالها باش تقارني بالليلي بالكاس العرب وكاس افريقيا، قالها مختلف تماما، قالها النيفو مختلف تماما، يعني المستوى مختلف تماما تاع البطولتين هاد الزوج. قالها باش تقولي بالليلي تما خارج الاطار، قالها بالليلي خلق عده فرص ما كانش عنده الحظ باش يسجل، قالها مد كلش واش عنده، ما كانش الحظ باش يسجل، نعاودو نروحو ونولو هو الهدف اللي ما دخلش، هذا ما كان. قالها هذه هي الحكايه، ماشي يعني المنتخب اللي ما عرفناش، المنتخب هو فهمت. بو، نزيدو نهضروا على رياض محرز. شوفوا رياض محرز واش قال.
au niveau du jeu et de ce qu'on produit. Moi, je trouve que c'est pas, il y a rien, il y a pas tout à jeter. Je pense qu'on fait des bonnes choses, on se crée beaucoup d'occasions. Comme l'a dit le coach, ce qui nous manque, c'est l'efficacité. Et je pense que des fois, on est obligé de passer par ces moments-là. Ça forge le groupe, ça forge l'équipe, et ça nous pousse à être encore plus efficace et trouver des solutions pour faire la différence et passer. هنا رياض محاز يعيد نفس الكلام، قال له احنا ما عندناش واش نغيره، قال له المشكل كما قال جمال بالماضي انه ما سجلناش الهدف، انه ما كناش حاسمين، يعني خصنا التركيز باش نكونوا حاسمين، يعني كما نقولوا الفرص درنا فرص بزاف، والفرص هذه لازم نحولوها الى اهداف، لازم نحولوها الى فارق بين كما نقولوا واش معناتها الفارق؟ الفارق انه اذا هما ماركا واحد حنا ماركو زوج، يعني حب يقول نربحوا، الفارق يقصد بها الربح هنا، قال لهم وهذا الامر راح يزيد يحمسنا اكثر اكثر باش نلقاو الحلول باش نسجلوا الاهداف. هذه هي بون كلام رائع، وان شاء الله يا اخويا محرز، ان شاء الله والله غير راني حاس يا خوتي، نعطيها لكم قبل ما نكمل لكم، راني حاس واحد الاحساس، العلم عند الله، راني حاس باللي راح نربحوا، راح نتاهلوا، راني حاس باللي راح نربحوا. علاش راح نربحوا؟ كاين واحد الاحساس راهو يراودني، لان الكوت ديفوار مهما القوه تاعها ما راهيش مليحه، كاس العالم ما تاهلاتش، باينه باللي تخرج من الدور الاول كما صارت لنا احنا قصه لا تشفى، ما تاهلناش كاس العالم، وفي كاس افريقيا خرجنا من الدور الاول، هذا احساس وممكن يكون العكس، ولكن هذا هو احساسي، ان الكوت ديفوار حتى مشي مع الجزائر ما عندهمش الزهر وما راحش يفوتوا، هذه هي، تسمى اذا ما فاتوش تفوت الجزائر، ان شاء الله. بون زيدوا اسمعوا رياض محرز واش قال. I don't want to think about losing the game and going home. I want to be very optimistic and I have to and I really believe that we're gonna go through and then we're gonna make the best game to win the game. That's the most important thing. To tell you we're gonna win or we're gonna lose, I don't know. But to tell you that we're gonna give everything and to make sure in every aspect that we're gonna try to win the game, that will be for sure. So I'm very optimistic about the game and I hope we're gonna stay longer in Cameroon. بون هنا يا رياض محرز راني درتها لكم بالترجمه يا خاوتي، تحس باللي الاحساس باللي قال له انا ما رانيش كيما نقولوا نخمم باش كيما نقولوا نخسر الماتش ونولي، قال له نو، قال له انا راني نخمم باش نروحوا نمدوا كل شوش عندنا باش نربحوا المباراه، قال له باش نقول لك باللي راح نربحوا ولا راح نخسروا، قال له ما على باليش، قال له بصح الحاجه الوحيده اللي نقدر ناكد لك عليها فور شور، يعني من بالماضي قالها فور شور، يعني يهضر موراه بلونجلي ثاني بالماضي طرتك اونجلي خاوتي الله يبارك، فهمتوا؟ قال لها باللي فور شور رانا رايحين نمدوا كل شوش عندنا باش نربحوا المباراه. الله يبارك، والتسجيل هذا ما كان التسجيل والتوفيق بيد الله، ركزوا لي مليح خاوتي، نجوا للاخر هذه تاع بالماضي، شوفوا خاوتي المؤتمر الصحفي هذا تقريبا دار في نفس السياق هذا وفي نفس انه ما سجلناش ولازم نسجلوا باش نربحوا، ها المؤتمر الصحفي تقريبا كاع في نفس السياق، 35 مباراة دون هزيمة، هذه تاع 35 مباراة دون هزيمة دوكم بعد كي ندير التشكيلة إن شاء الله، التشكيلة اللي واعرة بزاف ولكن ندير لكم التشكيلة المتوقعة والتشكيلة اللي نتمناها أنا، نهضر لكم في هذا الموضوع تاع 35 مباراة دون هزيمة، تنحى النحس على كل حال، أسمعوا جمال بالماضي واش قال. مانيش نحب نخمم كثير على السبب نلعبوا في النهار شهر واحد ولا شهر ستة ولا لا، أنا حاجة اللي اليوم راني نشوفها كمدرب أنا نشوف المباراتين، أنا جاناليز لي ماتش، أنا المشكلة تاع لي ماتش ما سجلناش، دونك vous pouvez me poser les questions dans tous les sens. Je reste dans le domaine technique. Le domaine technique, à la belle et belle, on ne serait pas en train de se poser toutes ces questions, toutes les raisons du monde. Si on avait concrétisé les occasions, les nombreuses situations qu'on a pu se créer, on ne serait pas en train de se poser des questions. Donc, je ne peux pas aller chercher d'autres raisons que celles-là. Je reste dans le domaine technique.
وهنا اللي لازم نحوس الحلول. وهنا اللي سي ا ترافير سا كون فا غاني دي ماتش، ماشي نبقى نخمم على في الشهر واحد ولا الشهر سته ولا. انا صحفي قال له اسكي لابوا في جونفي، يعني في نصف الموسم ماشي في نهايه الموسم اللي اثرت وكذا. راهي بالعربيه بلا ما نطول عليكم. ثاني هضر في واحد الموضوع سقسي صحفي على الشعب، قال له الشعب راه يدعم فيك وكذا منا، قال له هذه معروفه ماشي غير من دوكا، قال له ولكن الحاجه راهي في يدنا غدوه لازم نبينوا ثاني، نبينوا باللي رانا هنايا وراهم رايحين بقوه بحول الله عز وجل. وقال له باللي راني تايق في اللاعبين 100%، ربي يوفقهم ودعوا لهم خوتي، دعوا لهم بزاف دعاويكم تفيد بزاف يا خوتي. اللي يصلي يدعي، هذا ما كان كي تنوض تصلي العشاء، تنوض تصلي المغرب، تنوض تصلي الصبح غدوه ان شاء الله، ادعي لاولادنا، هذا ما كان. خوتي ما نطوش عليكم ونتلاقاو من بعد ان شاء الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. سلام.